اول تلڑے بہرحال اللہ تعالیٰ دے دا مکہ و مدینے اخوال دار حد چاہتا نصیب کی بیچے کم سڑیا تلاڑ سی بیچے واپس راشی بیچے مینا محبت ڈیرہ لی انداز دے التصیتر شواوی ذکی دے حضور علیہ السلام دار خانہ کعبۃ اللہ محبت رہی بیچے کلا دل تراشے کلا کلا خوف کی خیال کی مدینی خیالات راشے سبحان اللہ چاچے دا حضور در لی دلے دے ہوتا ہے دا خیالات تصور رضی چے کچھی ناسوے کور کے ناسوے شپیو دپروتے کلا کلا خوف بھی آغا مناظر مخامخ راشی تو اس تو سمجھ درزی لگیا دا حاجی صاحب دھکتے با گئے چھوڑتے ہیں ایک تھا کو زبان دی سمجھ نازی بھی جو دھکتی با گئے کام پر اوکھا تھی اچھا بات اللہ خیر فرما داما سارا دیوان داری نوال اقلا دے پشتول اللہ جاتا تو سمجھ ورچی دھتے بارے کو حضری انشاءاللہ بشکاو خوچے دے تاسو سارا انشاءاللہ گزارہ کئیو تو تاسو لڑوں دی گزارہ خسارہ کئیو مینے سارا ہوئے گروہ سبحان اللہ اگر خیالات چے تاسو سمجھ دار چی بیا سبحان اللہ ہوئیو چے سمجھ ندر جی بیا ہم ہوئیو سبحان اللہ ماتم خیل ناشنا جنگل یادوی سبحان اللہ خبر ٹولا خیلات دی ماتم خیل ناشنا جنگل یادوی کلا مدینہ کلم کرا یادوی سبحان اللہ اچھا الفاظ گرام کھولنے دی سبحان الفاظ دی گا کلیم نمبر تیری ما سر ہوئیو ماتم خیلونا شن جنگل ریا دلی ماتم خیلونا شن جنگل ریا دلی کلا مدینہ کلم کرا یادوی کلا مدینہ کلم کرا یادوی خودیا خود آواز درکڑا دا دنیا آواز نہ فیدہ واخلا یار پیچھا خیلی دنتا مدہ جنگے دو دنیا جلسے جلسوی نواز شریف جلسوی پیپل پارٹی جلسوی آتا مجھا نرے ہو دگا نرے دنی جہان کے دفنشی آئے انسان خوش نصیب دے چے دنی آواز نہ دا حضور نرا ہوئی سبحان اللہ ماتم خیلونا شنا جنگل یادوی ماتم خیلونا شنا جنگل یادوی کلا مدینہ کلم کرا کلا مدینہ کلم کرا یادوی کلا کلا لارشی بیت اللہ کے طواف نکلی سبحان اللہ خیال کلا کلا لارشی بیت اللہ کے طواف نکلی کلا استلام حجر اسود کا سلام نکلی سبحان اللہ دمکام ابراہیم سر مزنکلی کلا دمکام ابراہیم سر مزنکلی کلا دا زمزم یخچی نرا یادوی سبحان اللہ لے ہم غریو سبحان اللہ سبحان اللہ کلا دا زمزم یخچی نرا یادوی کلا مدینہ کلم کرا یادوی کلا مدینہ کلم کرا یادوی او کلا وائی منڈے دا صفا نزی مرواتا سبحان اللہ او کلا وائی منڈے دا صفا نزی مرواتا او کلا احرام پڑھلے زید میں ناتا سبحان اللہ احرام پڑھلے پغاڑا کن ناتا کلا عرفات کلا عرفات کے جڑگانی کی علاتا سبحان اللہ عرفات کے جڑگانی کی علاتا کلار تلار کے اغشپار یادوی سبحان اللہ کلار تلار کے اغشپار یادوی کلا مدینہ کلم کا کلا مدینہ کلم کا یادوی کلار تیاکڑی دبب السلام کتارا کلار تیاکڑی دبب السلام کتارا
سبحان اللہ کلا خول موسکری ریاض الجنت کے سبحان اللہ خیال رکھنا او کلا خول موسکری ریاض الجنت کے او کلا خول محبوب خواتا مشغول بھی عبادت کے سبحان کلا اللہ تعالی ذکر کبینا فرحت کے کلا دا بلال ازان خنر یادوی سبحان اللہ کلا دا بلال ازان خنر یادوی کلا مدینہ کلا یادوی کلا مدینہ کلا مکرہ یادوی کلا رتوائی دلت سکرے تو بگارا سبحان اللہ ویچی بیا روان سکنا دلت سکے کلر توائی دلت سکے تو بگارا کلوائی بے جمدہ یانا دا بکارا سبحان اللہ کلوائی دا بے جمدہ بیارا کلوائی شابا قافل اشولا تیارا کلوائی شابا قافل اشولا تیارا کلار تحج کلا عمر یادوی سبحان اللہ کلار تحج کلا عمر یادوی کلا مدینہ اللہ رب العزت حمد و ثنا بعد ہدیہ درود و سلام نظران عقیدت بحضور سرور کائنات فخر مادیدار باعث تخلیق کائنات محبوب کل ختم رسول جناب